او ڀتار ڇا حال ٿي خوش آ؟ بابا خير آ خير آ بابا مان ڏاڍو پريشان آ حالي بابا ڇڏ خدا کي ڇا ٿيو خير ته خير آ خوش آن ڏاڍا ها خير آ تون ڪاڏ ٿو خير ته بابا مان کي حال نه پڇ حالي مان کي دير ٿو ٿئي بس ٿيو ڇا مان وڃان ٿو اڙي بابا جهيڙو ٿي پيو جهيڙو ٿي پيو جهيڙو ٿي پيو ها ڪيسان بابا مان هلي وڃي پڄان ته سهي اتان ڏسان ته سهي صورتحال ڇا آهي بس ڪيسان بس ڪيسان ها جهيڙو ها نه وڃو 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 ها بس سائين سائين هڪڙو منٽ هڪڙو منٽ ها وڙهيا ڪهڙا ڪهڙا تان ڪهڙا وڙهيا اڙي بابا اتي مان پڄان ته سهي خبر ته پوي نه پوء مان توکي ٻڌايان نه ڪهڙا ڪهڙا وڙهيا معنيٰ وڙهيا آهن ها نه وڃ وڃ ڇڏائي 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 ها نه نه پوء وري ملنداسين ها بابا تان وڃ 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 ها بابا سائين هڪڙو منٽ هڪڙو منٽ تان سان معنيٰ پاڻ سان جهيڙو ٿيو اٿن يا تان جي ڪنهن پاڙي واري سان اڙي بابا منهنجي ڀائرن سان ائين سمجهه مون سان جهيڙو ڪيو اٿئون منهنجي ڀائرن سان ڪو وڙهيا آهن الائي ڇا مان وڃان يار دير ٿئي ٿو. ڀائر ته ڀائر آهن نه سائين ڪهڙا به هجن ڀلي ماٽيلا هجن چاهي سڳا معنيٰ رت ته رت آهي نه ها ها اها ئي ڳالهه آهي نه معنيٰ ان کي ڇڏائيندؤ توهان. ها ها وڃان ڏسان سهي اتي پڄان سهي نه خبر پئي. نه ڀلا توهان اوڏي وڙهڻ وڃو ٿا يا ڇڏائڻ اهو ٻڌايو مون کي. اڙي بابا مان اتي پڄان ته سهي الائي وڙهان الائي ڇڏايان الائي ڇا ڪيان. پاڙي جا آهيون مان ان ڪري پڇانو ٿو جو اگر وڙهڻو آهي ته مان به هلان پوء ڪهڙي ڪم اينداسين. اڙي بابا الائي وڙهڻ جو مسئلو آ الائي ٻيو ڪو ڪجهه آ مان پڄان ته سهي نه اتي. اتي. بيهو مان ٻه ٽي همراهه وٺي اچان وڙهنداسين نه. وري ٻه ٽي همراهه وٺي اچان. وڙهان ڪي ڇڏينداسين بابا مان وٺي اچان ٻه ٽي منٽ ها. اڙي بابا خبر ناهي الائي اهي وڙهيا آهن الائي انهن سان وڙهيا آهن. هلو وڃو وڃو. پهريون وڃان ها توهان وڃو. پڄان ته سهي نه. نه نه بلڪل توهان اڳ ۾ ڇڏايو سهي. جهيڙو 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 ڪني شيء وڃو وڃو. ها وڃو هڪڙو منٽ هڪڙو منٽ هڪڙو منٽ اصل ۾ اگر ڪو اهڙو مسئلو هجي نه ايس ايڇ او منهنجو يار ٿي. اگر انهن کي ٻڌائڻو آهي ته ڪيس ڪرڻو آهي نه مان کي ٻڌائجي ها جيترن ماڻهن جا نالا چوندين هاڻي جا مان ايف I R توکي مفت ۾ ڪرائي ڏيندومانء. اڙي خبر ناهي الاء انهي ڳالهه تي وڙهيا آهن الاء ٻي شيء تي وڙهيا آهن مان اتي پڄان ته سهي نه خبر ته پوي نه مونکي. ها ماڻهو پڄي ته خبر پئي نه وڙهيا ڇو آهن. ڪيئن بس ايس ايڇ او بس فلاڻو بس ٽيرو. اڇا اڇا ٻي ڳالهه ٻڌ ويڙهه لٺ ڪهاڙي جي آهي جا چنبو چٽي آهي جا اصلي بندوق آهي. ڇا ٿيو؟ اڙي بابا مان پڄان ها اتي خبر ته پوي مان ڏسڻو فون ڪيون بابا جلدي اچ جهيڙو ٿيو ها جهيڙو ٿيو آ هاڻي خبر ناهي الائي انهن سان جهيڙو ٿيو آ الائي ٻئي ڪنهن سان جهيڙو ٿيو آ الائي ڇا ها اها به ڳالهه آهي نه معنيٰ وڙهيا تنهنجي ڀائرن سان آهن فون ڪيو اٿئون ته بابا جلدي اچ جلدي اچ جلدي اچ جهيڙو ٿيو آ اڙي ها يار پوء ته معنيٰ وڃڻو آ جلدي اچ جهيڙو ٿيو آ هاڻي اهو خبر ناهي ته الائي ڀائر وڙهيا آهن الائي انهن سان وڙهيا آهن الائي ٻئي ڪنهن سان الائي ڇا وڃو نه صحيح اها ايمرجنسي خراب اهو ته چوان ٿو نه مونکي ڇڏ ته مان وڃان نه ها ته هلو هلو هو ڏس يار مان اڳي پريشان لڳو پيو آهيان خبر ناهي الائي ڇا آهي هو يار او تان جا سوٽ به ساڻ هيا يا تنهنجي ڀائرن سان ها ڇا ٿيو بس ڇڏائجي آ ڇا اڙي بابا خدا کي منو پا وڃ وڃان ٿي اتي پڄان سهي نڀاڳا مان کي ڇڏ ته يار الائي ڇا مسئلو ٿيو هو ڙي جهڙو آ هو ڙي جهڙو ٿي پيو فون آيو بادشاهه ها جهڙو ٿيو آ تنهنجي ڀائرن سان وڙهيا آهن تون هتي پلٽي ماري ويٺو آ اڙي مان کي تون ڇڏ ته سهي نه مان ڇا ڪيو ته مان ڪهڙو ٻڌو ته وڃ نه ڀائرن سان وڙهين ٿا تون هتي ويٺو آ. ڇڏ مون کي مون کي هيڏي ڳالهه ٻڌ خدا جي نه وڃ بابا جهيڙو آ ته اصل ۾ مان چوان ٿو جو وڙهڻو آ ته ٻه ٽي ماڻهو وٺي اچان. ابو ڙي. نه وڙهڻو نه آهي معنيٰ ڇڏائڻو آ. اڙي مان وڃان اتي پڄان ته خبر ته پوي ڇا مسئلو آ. ٻئي هلون ٻئي ڇڏايون نه هڪڙي کي تون جهل ڏي هڪڙي کي مان نه تون هڪڙي کي ڪهڙي کي جهل ڏي ڀائرن کي جهل ڏي يا هنن کي جهل ڏي. خدا جي هيڏي مان کي ڇڏ مان وڃان ٿي. اڇا ڇڏ ها ڇڏ خدا کي مان وڃان مان هل وڃ وڃ ها وڃ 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 هل بابا ماري ڇڏي مان کي خبر ٿو پوي الائي ڇا چڪر السلام عليڪم وار علي حسن ڇا حال آ اڙي بابا وعليڪم السلام وعليڪم السلام وعليڪم السلام او بابا هيڏي ڳالهه ٻڌ هڪڙو منٽ هڪڙو منٽ هيڏي ڳالهه هڪڙو منٽ هڪڙو منٽ سگريٽ ڏي منهنجو مٿو ٿو ڦري ٿپا اڙي بابا هيڏي مان ڏاڍو پريشان آهيان مان کي وڃ فون آيو آ ايڏو جهيڙو ٿي پيو آ يار. ڪاٿي جهيڙو ٿيو آ؟ ايڏي بابا پنهنجي علائقي ڏي هيڏي. ڪوئي جهيڙو ناهي سگريٽ ته ڏي منهنجو مٿو ٿو ڦري. وري مان کي فون ڪيو جهيڙو لڳو پيو تنهنجي مٿي ۾ سور آ هي مانجو مٿو ڦاٽي ٿو پيو اڙي بابا منهنجي ڳالهه منهنجي ڳالهه ٻڌ. اڙي ڪير وڙهيو آ ڪير وڙهيو آ؟ اڙي بابا فون آيو آ ڀائرن جو. ڪاٿي آئي آ فون؟ اڙي گهران فون آيو آ گهران. سگريٽ اٿي نه سگريٽ ته ڏي مان کي پوء ئي ٻڌايان ٿو مان توکي تفصيل. اڙي بابا توکي مان پياريندم سگريٽ ڍٻي توکي وٺي ڏيندم خدا جي هاڻي منهنجو مٿو ٿو ڦري مان کي وڃڻو آ اڙي بابا منهنجو مٿو ڦاٽي ٿو دڪان بند اڳي ئي مان کي هڪڙي نڀاڳي بابا جهلي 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 مان اوڏي پڄان سهي الائي ڇا مسئلو ٿيو آ يار. پڄندين ڪاڏي ويندين تون سگريٽ ته ڏي بابا هيڏي هيڏي ڳالهه ٻڌ هيڏي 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 الله جو روئي ٿي ته هيڏي هي ٽوپي بابا منهنجي ڳالهه ته ٻڌ نه وڙهيا ڇا ٿي. اڙي بابا سگريٽ ته ڏي ڪو سگريٽ اڄ مان کي چوت ٻڏائي ڇڏيو هٿ کان يار هيڏي ڳالهه ٻڌ مان اوڏي پڄان خبر پوي ته ڇا تي وڙهيا آهن پوء مان توکي ٻڌامان ٿو فون ڪري. ابا هاڻ منهنجي ڳالهه ٻڌ. اڙي منهنجي ڳالهه ٻڌ. پوء ٻڌاء ٻڌاء. ويهه ويهه ويهه. اڙي نه ويهاري ٿو. ٻه منٽ ڇا ٻه منٽ ويهه. ابو ڙي. ويهه ويهه ٻه منٽ ويهه ٻه منٽ. ادا توهان ڪٽجو ڪٽجو توهان توهان ڪٽجو. ڪوئي ڪونه ٿو ڪٽجي يار ويٺو نه آهيان مان. اڙي بابا. اڙي اڙي فون ڪيو اٿم خبر نه اتي پڄاڻ ٿي الائي ڇا مسئلو آهي. وي هڪڙو منٽ وي. ابوڙي هڪڙو منٽ وي. وي سائين ها سائين وي ادا توهان ڪٽجو وا ڪٽجو بابا هڪڙو ها سائين ويٺو ها ماکي سگريٽ ڪڍ ڏي. ها سائين سگريٽ ڏي هڪڙو يار. اي بابا ماري ڇڏي خدا سگريٽ به نه ڏيو يار. بابا هيڏي فون آيو آهي الائي ڇا مسئلو ٿيو آهي مان پڄاڻ ٿي سگريٽ ڏي مان تو سڄو حوالو هل بابا سگريٽ پيار پيار ها سائين هي جهڙا سائين بس اڙي بابا خدا کي نه ڇڏ سگريٽ ڏي تون ماکي. اڙي هي وٺ بابا سگريٽ ها سائين هي وٺ سگريٽ هاڻي مان ڪچر ته مان وڃان. هي ڪهڙو سگريٽ پيندو آ؟ اڙي خبر ناهي بابا مان کي ڇڏ هاڻي ڳالهه ٻڌ هيڏي هيڏي مسئلو ٿيو آ مان سان ڙي. مان سان مسئلو ناهي هي سگريٽ ڪهڙو آ؟ ڪهڙو سگريٽ آ ڪهڙو پاڪيٽ وٺندو آهين؟ ادا اوئي ٻرو اچي ٿو ڪاڏي ويندو تون؟ او خدا کي من ڇڏ مان کي ڀلي الله ڪندي ڇا وڃي تون؟ اڙي فون آيو آ جهڙو ٿي پيو اڙي. تون مان کي اهو ٻڌاء ته سگريٽ ڪهڙو پيندو آهين؟ موڪارو پيندو آهيان سگريٽ پنهنجو موڪارو ڪندو آهيان سگريٽن سان. ڪنا سگريٽ پيندو آهين تون؟ مان موڪارو ڪندو آهيان پنهنجو. هاڻي تنهنجو به موڪارو ٿو ڪيان. هاڻي اوڏانهن جي رهيو پنهنجي جاء تي. هاڻي بيهه. هاڻي تون بيهه. هاڻي تون بيهه. هاڻي تون هاڻي تون ڀڄين ڪاڏي ٿو؟ ماري ڇڏيون هاڻي ڪاڏي وڃان پيو. اڙي جائي ادي وارن ته جهيڙو ٿي پيو. اڙي وارو ڪر ڀلي.